او دنيا جا دستگير تنهنجي ڳالهه نرالي آ. ڪهڙي ڳالهه نرالي آ؟ اهو وري حضرت سيد هاشم شاهه مٽيارين وارا بزرگ فرمائن ٿا ته دليون به دستگير کي جيڪو سوالي سڏ ڪري. دليون به دستگير کي جيڪو سوالي سڏ ڪري، هڪل ۾ هاشم شاهه چوي منهنجو وهلو پير وري. هڪل ۾ هاشم شاهه چوي منهنجو وهلو پير وري، توڙي پنڌ پري ته به ڪندو ماڙ مريد تي. ميڏي حسن تي پهريداري هي. ميڏي حسن تي پهريداري هي، نا سودا سمجهه بازاري اي. ميڏي حسن تي پهريداري اي، نا سودا سمجهه بازاري اي. اي رانجها تخت هزاري اي، بڻ جوڳي ڪن ڦڙ وائي رهندان، تئين نئين سڻيا ميڪون عشق اهدين، مئين 14 طبق ڪنبائي رهندان. دل پت، دل پت، ان جو نالو نه کڻون ته زيادتي ٿيندي. دل پت اي راز مين ڏسدا هان، هر ڪنهن the تن وچ وسدا هان. دل پت اي راز مين ڏسدا هان، هر ڪنهن the تن وچ وسدا هان. رنگ ڏيک ڪي اپڻا هسدا هان، بي مثلي روپ مٽائي رهندان. تئين نئين سڻيا، ميڪو عشق آدين، مين 14 طبق ڪنبائي رهندان. ميڏي تاب نه ڪاشي جهل سگهدي، ڀن ڳاٽي ضرب چلائي رهندان. آخري نعت خوان آهي، ان کان پوء اسان جو مهمان دوست اسان اوهان جي سامهون اسٽيج تي ايندو ۽ هيء محفل جهڙي انداز سان مچيل آهي اها مچيل ئي رهندي. مختصر وقت ۾ گذارش آهي محترم حافظ رمضان مهر کي ته پاڻ اچن. محترم حافظ رمضان مهر صاحب ۽ ان سان گڏ هي بيٺل جيڪي مهمان آهن اهي اسان جي لاء انتهائي واجب الاحترام آهن. محبوب جي ڪاج ۾ آيا هن. جيڪڏهن آيا ئي آهيو ته پوء شان ۽ شوڪت سان مهرباني ڪري ويهي رهو ۽ چند ئي منٽن جي ڳالهه آهي ان کان پوء اسان سڀ هن محفل مان حضور جي رحمت سان جهول ڀري پنهنجي گهرن ڏي روانا ٿينداسين ته جيڪي دوست بيٺا هن اهي مهرباني ڪري ويهي رهن. محترم سائين حافظ محمد.